صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم خصوصا إلى جميع آبائنا وأجدادنا وأمهاتنا ومشايخنا ومؤلفنا ومن أحسن إلينا، وإلى جميع الأنبياء والشهداء والصالحين، وإلى جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم خصوصا إلى جميع المؤسسين والواقفين والمدرسين والدارسين ومن جاءوا إلى هذا المعهد، وأذن في الناس بهذا المهد يدعوك رجالا على كل ضامر يأتين من كل فج عميق. Ibu bapak silakan diniatkan bacaan kita. Pahalanya dikhususkan kepada Nabi Muhammad SAW, keluarganya, keturunannya, orang-orang tua kita, kakek-kakek kita, nenek kita, keluarga-keluarga kita, dan mudah-mudahan terkabulkan hajat-hajat kita, dimudahkan kehidupan kita, dibanyakin rezeki kita, dan kita bertemu dengan orang-orang soleh, orang-orang yang baik dalam pergaulan kita. Memberikan kesehatan zahir batin, berikan kemudahan seluruh urusan kita. Allahumma qdi hawaijana, Allahumma qdi hawaijana, Allahumma qdi hawaijana ala hadhihi niyya wa kulli niyatin salihah. Syai'un lillahi lahumul Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشى الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما
أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعنب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض من أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل يسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريته في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا
محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع مشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا
الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم لا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على
الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا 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 أنت مولانا فانصرنا على القوم الكافرين. وذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله حي معبود لا إله إلا الله حي لا إله إلا الله لا إله إلا لا إله إلا الله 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 لا إلا الله لا إله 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 إلا الله محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله
العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين بسم الله بدأنا والحمد لربنا والصلاة والسلام للنبي حبيبنا يا الله يا ربنا أنت مقصودنا رضاك مطلوبنا دنيانا وأخرانا يا رحمن يا رحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار متكبر يا خالق يا باري يا مصور يا غفار يا قهار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا قبيض يا باسط يا خفيض يا رفيع يا معيز يا مذل يا سميع يا بصير يا حكم يا عدل يا لطيف يا خبير يا حليم يا عظيم يا غفور يا شكور يا علي يا كبير يا حفيظ يا مقيت يا حسيب يا جليل يا كريم يا رقيب يا مجيب يا واسع يا حكيم يا ودود يا مجيد يا باعث يا شهيد يا حق يا وكيل يا قوي يا متين يا ولي يا حميد يا محصي يا مبدئ يا معيد يا محيي يا مميت يا حي يا قيوم يا وجيد يا مجيد يا وحيد يا أحد يا صمد يا قادر يا مقتدر يا مقدم يا مؤخر يا أول يا آخر يا ظاهر يا باطن يا والي متعالي يا بر يا تواب يا منتقم يا عفو يا رؤوف يا معدي يا مالك الملك يا ذا الجلال والإكرام يا مقسط يا جميع يا غني يا مغني يا منيع يا
يا نافع يا نور يا هادي يا بديع يا باقي يا وارث يا رشيد يا صبور عز جل ذكره في أسمائك الحسنى اغفر لنا ذنوبنا ولوالدينا وذرياتنا ولمشايخنا وتلاميذنا والمؤمنين والمؤمنات كافة عامة الأحياء والأموات كافة عامة الأحياء والأموات كفر عن سيئاتنا واستر على عيوبنا واجبر على نقصاننا وارفع درجاتنا وارزقنا علما نافعا ورزقا واسعا حلالا طيبا وعملا صالحا ونور قلوبنا ويسر أمورنا وصحي أجسادنا دائم حياتنا إلا الخير قربنا عن الشر باعدنا وقرب رجاؤنا أخيرا إلا المنى بلغ مقاصدنا وقضي حوائجنا والحمد لإلهنا الذي هدانا صل وسلم على طه خليل الرحمن وآله وصحبه إلى آخر الزمان. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وآله الطاهرين وأصحابه المهتدين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. وإلى روح سيدنا الشيخ الكبير القطب الشهير الفقيه المقدم محمد بن علي بعلمي وصوله وفروعه وجميع ساداتنا بعلمي. وإلى أرواح ساداتنا الصوفية أينما كانوا من مشارق الأرض إلى مغاربها. وإلى روح سيدنا الشيخ الكبير القطب الشهير الحبي عبد الله بن علاوي بن محمد الحداد صاحب الراتب وصوله وفروعه وجميع ساداتنا لبعلمه أن الله يعلي درجاتهم في الجنة ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والآخرة. وأن الله يغيث المسلمين ويرحم المسلمين ويفرج
ويفرج على المسلمين ويشفي أمراض المسلمين بالعافية ويغزل أمطارهم ويرخص أسعارهم ويصلح سلاطينهم ويكفيهم شر الفتن والبليات والمحن ما ظهر منها وما بطن ويحفظ الحجاج والمسافرين والغزاة والمجاهدين من المسلمين في البر والبحر والجو أجمعين أن الله يصحبهم السلامة ويردهم إلى أوطانهم سالمين آمين غانمين وإيانا في خير وعافية وإلى أرواح والدينا ووالديكم أمواتنا وأمواتكم وأموات المسلمين أجمعين أن الله يتغشاهم بالرحمة والمغفرة ويسكنهم الجنة ويختم لنا ولكم بالحسنى في خير ولطف وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد نبيا رضينا بالله ربا إسلام دينا بمحمد نبيا بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي
لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا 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 لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم وشرف وكرم ومجد وعظم رضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين المهتدين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
آمين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة والسبع المثاني أن تفتح لنا بكل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تعاملنا معاملة أهل الخير، وأن تحفظنا في ديننا وأنفسنا وأولادنا وأهلنا وأصحابنا وأحبابنا من كل محنة وفتنة وبؤس وضير. إنك ولي كل خير معطٍ لكل خير متفضل بكل خير يا أرحم الراحمين. اللهم أوسع ما قرأناه يا الله من سورة الفاتحة وياسين وتهليل وراتب إلى نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأزواجه وذرياته وإلى جميع آبائنا وجدادنا وأمهاتنا ومشايخنا ومؤلفنا كتبنا وإلى جميع الأنبياء والشهداء والأولياء والصالحين وإلى جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم أوصل ثواب ما قرأناه يا الله إلى جميع المؤسسين والواقفين والمدرسين والدارسين ومن جاءوا إلى هذا المعهد، وأذن في الناس بهذا المعهد يدعو رجالا وعلى كل ضامر ياتنا من كل فج عميق. اللهم يا الله هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم صل صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين برحمتك يا أرحم الراحمين. يا قوي يا متين يا فتاه يا رزاق. اللهم ارزقنا وأولادنا وطلابنا وجماعتنا يا الله رزقا كثيرا مباركا حلالا طيبا بدون كد ولا تعب، وعلمنا علما نافعا والحقنا بالصالحين. اللهم ارزقنا ولهم يا الله من أهل العلم والتقوى. اللهم ارزقنا وإياهم من أهل الخير والقرآن. اللهم ارزقنا واجعلنا وإياهم من الناجحين الممتازين من العلماء العاملين من الأغنياء الصالحين. اللهم اكفنا بحلالك عن حرامك وغننا بفضلك عمن سواك. اللهم يا الله إنا نسألك فهم النبي وحفظ المرسل وإلهام الملائكة المقربين. اللهم رب أوزعنا أن نشكر نعمتك التي أنعمت علينا وأن نعمل صالحا ترضاه، وأصلح لنا في ذرياتنا إنا تبنا إليك وإنا من المسلمين. يا مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء بيدك الخير على كل شيء قدير. رحمن الدنيا والآخرة تعطيهما من تشاء وتمنع منهما من تشاء بيدك الخير على كل شيء قدير. اللهم إنا نعوذ بك يا الله من الهم والحزن، ونعوذ بك يا الله من العجز والكسل، ونعوذ بك يا الله من الجبن والبخل، ونعوذ بك يا الله من غلبة الدين وقهر الرجال. اللهم إنا نسألك ما سأل بنا بوعمدك، ونعوذ ما عاد بنا بوعمدك محمد صلى الله عليه وسلم. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم إنا نسألك يا الله علما نافعا يا الله وقلبا خاشعا وعملا متقبلا. اللهم تقبل منا يا الله قراءتنا، وتقبل منا دعاءنا، واجبر على نقصاننا، واستر عوراتنا، وكفر عنا سيئاتنا، ورفع درجاتنا، ونور قلوبنا بنور هدايتك يا الله. يا ميسر كل عسير يسر أمورنا وتنسر عسير عليك يسير حاجاتنا إليك كثير يا من لا
لا يحتاج إلى البيان والتفسير. اللهم ختم يا الله اللهم اختم لنا يا الله في آخر آياتنا يا الله بحسن الخاتمة. اللهم يا الله إنا نسألك العافية وتمام العافية ودوام العافية وشكر العافية. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه قلتم بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه قلتم بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه قلتم بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا لم يزل قلتم بنا فيما نزل إنك لطيف لم تزل قلتم بنا والمسلمين يا لطيف لم يزل قلتم بنا فيما نزل إنك لطيف لم تزل قلتم بنا والمسلمين يا لطيف لم يزل قلتم بنا فيما نزل إنك لطيف لم تزل قلتم بنا والمسلمين. Alhamdulillah, alhamdulillah wa syukurillah wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa ashabihi wa mawala la hawla wa la quwata illa billah. Subhanaka la ilma lana illa ma'allamtana innaka antal alimul hakim.
Bapak Ibu sekalian, kita bersyukur kepada Allah Subhanahu wa taala diberi kesehatan oleh Allah, diberikan iman Islam, diberi pergaulan yang baik oleh Allah. Ya muqallibal qulub, tsabbit qulubana ala dinika. Ya Allah yang maha membolak-balikkan hati. Kita rajin ibadah, tiba-tiba males. Seneng ngaji, tiba-tiba males. Mungkin seneng sama orang, tiba-tiba benci. Ya, kayak orang suami istri itu kan sayang-sayangan awal-awal. Yang perempuan juga kangen sama suaminya, suaminya kangen sama istrinya, tiba-tiba saling benci antara keduanya. Allah yang membolak-balikkan hati kita. Kita minta kepada Allah agar hati kita tetap di jalan Allah. Bapak Ibu sekalian, yang lalu kita bercerita tentang al-munkaratul ma'lufatu fil adat. Kemungkaran yang dianggap biasa di dalam kebiasaan kita, yang dianggap lumrah dalam kebiasaan kita. Jadi menurut kita nggak mungkar, biasa kok, ya. Tapi sebenarnya itu mungkar, cuman kita tidak menganggap kemungkaran. Disebutkan bahwa kemungkaran itu ada dua, ada makruh, ada haram. Yang makruh itu artinya dibenci oleh Allah, tapi Allah tidak memberikan sanksinya. Nggak suka, tapi dia tidak memberikan tindakan untuk menghukumnya. Itu adalah makruh. Kita sebutkan orang yang tidak bebersih, nggak haram, tapi tidak disukai oleh Allah. Nggak sikat gigi, mamanya. Itu kan membuat orang bau mulutnya. Nah, itu. Perceraian itu adalah nggak dilarang oleh Allah. Dalam arti tidak diberi sanksi, tapi Allah tidak menyukainya. Gitu. Nah, ada yang sifatnya haram. Artinya kalau kemungkaran itu dilaksanakan, maka akan ada sanksi dari Allah. Merampok, berzina, dan korupsi, atau memeras orang. Kalau memeras cucian aja. Ya, jangan meras orang. Apalagi meras pengusaha. Itu ditangkap KPK. Itu ya. Jadi baju aja kalau diperas kencang-kencang itu rusak kalau baju yang cakep. Apalagi orang usahanya diperas umpamanya. Itu nggak boleh. Memeras, nyakitin orang lain, ya. Kita waspada untuk disakiti, tapi jangan mau disakiti oleh orang lain. Famimma yushahadu katsiran, famimma maka termasuk sesuatu yushahadu yang dikasaksikan katsiran dengan banyak fil masajid di beberapa masjid. Apa yang banyak? Adalah isa atas sholati, buruknya sholat. Isa atas sholati, buruknya sholat. Ya. Seperti apa? Bitarkit tuma'ninati, dengan meninggalkan tuma'ninah. Bitarkit tuma'ninati, meninggalkan tuma'ninah. Apa tuma'ninah itu? Tenang, diam. Durasinya selama ucapan subhanallah. Jadi kita ini kalau udah sujud, fis sujud, fir ruku, pada saat ruku, was sujud dan sujud. Anak-anak kalau udah buru-buru, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. Nah, itu lihat, banyak kan? Nih anak-anak di sini nih, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. Nah, itu siapa yang sholat begini di sini? Nah,
Itu besok dipegangin aja ya bahunya, itu. Jadi Allahu Akbar, subhanallah. Maka yang pasti subhanallah, subhan rabbiyal a'la wa bihamdi, subhan rabbiyal a'la wa bihamdi, subhan rabbiyal a'la wa bihamdi. 3 kali cukup. Apalagi di hayati ketika ruku, subhana rabbiyal azimi wa bihamdi, subhan rabbiyal azimi wa bihamdi, subhan rabbiyal azimi wa bihamdi. Sekencang-kencangnya dia pasti tumakninah. Jadi kalau sudah Allahu Akbar, dia pasti enggak baca dia. Subhanallah. Bukan subhanallah. Subhan rabbiyal azimi wa bihamdi. Itu keburukan yang dianggap lumrah. Kayak ketika sholat tarawih 23 rakaat dalam waktu 1 menit setengah. Itu kan pulang kempor itu. Yang tua-tua langsung ceplak itu ke lututnya. Kan sampai masuk disiarkan oleh TV Arab namanya TV Al Jazeera dan TV Al Arabiyah. Al Jazeera ini TV yang disiarkan dari Qatar. Kalau Al Arabiyah itu TV yang disiarkan kalau nggak salah dari Kuwait, itu Al Arabiyah. Disiarkan tentang di Indonesia bisa sholat tarawih 23 rakaat dalam waktu 3 menit. Wah, coba ngomong gitu. Jangankan dia khusyuk gitu ya, dia paling mikir. Jadi kayak orang main aja, main pingpong aja sekalian. Mending lompat-lompatan gitu ya. Itu dianggap lumrah oleh kita, tapi itu kemungkaran. Nih anak-anak kalau bisa bilang, kalau sholat sunnah bak dia, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. Yo, siapa di sini? Saya ngelihat di sini nih. Besok tak ketemu. Nah, itu dianggap lumrah padahal itu salah. Itu ya. Tumaknina. Kalau sekiranya nggak bisa tumaknina apa-apa, nggak usah sholat. Ngapain juga sholat? Kenapa? Wahuwa mungkarun, itu mungkar. Mubtilun, membatalkan li sholati, bagi sholat. Jadi kalau sholatnya batal, buat apa sholat? Nggak usah sholat, pergi aja gitu. Kalau buru-buru udah nggak usah sholat, pergi aja, baca istighfar, baca sholawat, lebih baik daripada sholat tidak tumaknina dan itu membatalkan sholat. Artinya sholatnya tidak sah. Kalau tidak sah sama dengan tidak sholat. Itu kalau batal wudhunya kan sama dengan tidak punya wudhu. Batal sholatnya berarti sama dengan tidak sholat. Ini kemungkaran yang dianggap lumrah oleh kita. Fayajibu binasil hadisi, dengan nasnya hadis. Jadi ada penjelasan dalam hadis Nabi bahwa orang sholat itu wajibnya tumaknina fir ruku'i was sujudi, dihayati. Sholat sampai 12 rakaat, sholat sunnah, tahajud mamanya dan hajatnya, tapi enggak tumaknina. Mana lebih bagus, Pak? Dengan 2 rakaat tapi tumaknina, bagusan 2 rakaat. Nabi kalau sholat malam sendiri itu berdirinya lama, yang dibaca banyak sampai kakinya bengkak. Bukan banyaknya rakaat, enggak, bacaan dan khusyuknya. Nabi itu kalau sholat malam cuma 11 dengan witirnya. 10 sholat malamnya, 3 witirnya, 11 Nabi. Makanya kan orang yang menganggap tarawih itu sholat malam, maka sholatnya 11. Karena Nabi kalau sholat malam itu cuma 11 rakaat, tidak sampai 80 rakaat, enggak. Tapi per rakaat itu Nabi membaca yang dihayati. Kemudian ketika ruku tumaknina, sujud tumaknina, tenang. Itu baru tenangnya, karena kalau tenang itu menunjang terhadap kekhusyuan. Kalau sudah cepat-cepat nggak bakalan khusyuk. Maka disebutkan la sholata liman aqila minha atau liman aqala minha. Nggak ada sholat tidak sah atau tidak mendapat pahala sholatnya kalau tidak ada khusyuk. Nggak ngefek apa-apa. Allahu Akbar sambil ingat kemana-mana cucian, mana anak belum bayar SPP, mana utang diminta lagi, gas habis, beras habis, lupa berapa rakaat, pokoknya hilang itu. Aduh, gimana besok anak berangkat itu ya, dipikirin. Dia biasanya ibu-ibu yang banyak pikiran begitu.
Makanya kalau naik mobil ngesen kanan belok kiri, ya kan? Kalau diomelin ngomel duluan, nah itu nggak ada menangnya. Nah, jadi bapak-bapak itu kalau sudah bicara sama ibunya, kemudian ibunya sudah ngelawan, jangan jawab lagi. Dijawab lagi 1, muncul 3. Dijawab lagi, muncul 10. Nah itu, dijawab lagi, dibentak kita, dan nggak berhenti ngomong sampai kita nggak bisa ngomong. Udah kalau dia sudah jawab, berhenti, ajak istighfar aja, astagfirullahaladzim gitu kan. Punya istri masih sehat bisa ngomel gitu loh. Ya kan, besok-besok kalau nggak bisa ngomel gimana? Kan harus bawa ke dokter kan gitu. Jadi disuruh jangan dilawan, itu menjadi masalah gitu ya. Waman dan barang siapa ra'a yang melihat man masian pada keburukan fi sholati dalam sholatnya man fasakata maka berdiam man alai kepada musik fahuwa maka adapun man syarikuhu adalah temannya yang salah. Waman dan barang siapa ro'a yang man masian pada keburukan fi sholati dalam sholat yang sholatnya fasa kata maka dia man alih kepadanya kepada orang yang musik fi sholat fahuwa maka adapun man yang melihat syarikuhu adalah sekutunya orang yang musik, itu orang yang jelek sholatnya. Orang sholat nggak diingatkan, ya. Kalau bisa diingatkan, kalau tidak minimal ingkar dalam hati, ya. Wah nggak bener nih anak-anak ini. Nanti cari waktu yang tepat saya ingatkan, gitu kan. Saya sering kalau pas lagi sambil zikir anak sholat, waduh, sholat ba'diyah zuhur itu Allah, itu ada di sini saya lihat kok, Allah Akbar, gitu. Kadang-kadang Allahu Akbar sambil nendang sampingnya, gitu. Nah, ya ada Allahu Akbar bareng dengan nendang, Allahu Akbar sambil begini itu. Nah, itu namanya musik. Nah, maka di sini kakak-kakak kelasnya yang ngawasin kalau sholat sampai rapi. Nah, namanya anak-anak ya bercanda kan gitu. Canda-canda sampai jatuh. Kadang-kadang gimana nggak dikasih bercanda, anak-anak pasti boring. Tapi bercanda kadang-kadang berlebihan. Nah, sampai jatuh dan seterusnya. Ini harus diawasi oleh musyrifnya. Kalau udah keterlaluan sama kakak-kakaknya tuh diberhentikan bercanda yang sudah keterlaluan, diingatkan. Canda boleh, tapi nggak boleh terlalu. Sama dengan orang ketawa, boleh ketawa, tapi yang wah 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 wah. Nah, itu kan udah salah itu. Ya ketawa karena kita butuh ketawa. Ngelucu boleh ngelucu, tapi jangan keterlaluan. Karena juga Nabi juga bercanda, Nabi juga ya ngelucu, tapi lucunya tidak sampai melebihi batas. Gitu. Jadi kalau kita ngelihat orang yang tidak bagus, ya tidak tepat, ya kita harus luruskan. Wa minha dan diantaranya, diantara kemungkaran yang dianggap biasa, yang lumrah. Wa minha dan dari kemungkaran yang dianggap lumrah dalam kebiasaan kita, qiraatul Qur'ani adalah membaca Quran. Ya, malhunatan dengan cara dilonggamkan nyanyian, ya. Jadi dia samakan baca Quran Pak, bagaimana dibikin nyanyian? Ya kalau kita longgamnya bagus kan kita ada apa? Nabati, ada macam-macam kiroah itu, ya silahkan, gitu. Bayati dan seterusnya macam-macam dari kiroah, silahkan. Tapi kalau itu disamakan dengan dangdutan, ya na'udzubillah min dzalik, itu adalah kemungkaran. Fayajibu maka wajib seseorang an-nahya untuk melarangnya andzalika dengan hal itu wa talhini sahihi, ya wa talqinas sahihi dan mentalkin mengajarin as-sahihah yang talqin as-sahihi yang benar, wa talqinas sahih dan mengajarkan kepada yang benar. Jadi namanya saya ngelihat baca anak-anak sini kelas 7 sudah bagus bacaannya, lalu ngimamin kadang-kadang lupa waladhdallin, itu salah, waladhdallin, itulah. Iya na'budu iya kana nasta'in, bukan iya kana na'budu.
Itu kadang-kadang nggak terasa itu. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Alhamdulillahi rabbil alamin. Yang banyak orang salah, alhamdulillahi rabbil alamin. Itu salah, bukan kol-kol. Alhamdulillahi rabbil alamin. Jangan mental lidahnya. Rabbil alamin. Ar-Rahmanir Rahim. Ra-nya itu tarkik bukan tafkhim. Nir-Rahim gitu. Jadi yang seperti harus diajari. Walladzi adapun satu yaksuru yang banyak. Alladzi allahna pada lagu langgam fil Qur'an dalam Quran. Ingkana apabila ada seseorang qadiran mampu alat ta'allumi untuk belajar, falyamtani maka sebaiknya dicegah man yang qadir, orang yang mampu untuk belajar, minal qiraati dari membaca qabla ta'allumi sebelum belajar. Fa innahu maka sesungguhnya man asin bermaksiat bihi dengan melakukan melanggamkan Al-Qur'an. Jadi kadang-kadang bacaan Al-Qur'an dimain-mainin itu enggak boleh. Kalau memang dia tidak bisa, itu sering saya ketemu kalau umpamanya di mall pas malam itu sering mendengarkan suaranya bagus. Ya, mungkin lagunya bagus, tapi nggak jelas mana yang mat tabi'i, mana yang mat wajib, mana yang ha, mana yang ha, mana yang kho, ya, mana yang shin, mana sin, mana yang sya, mana yang sod. Itu nggak bisa bedain kadang-kadang. Antara dal bukan dal alhamdu. Itu biasa orang Jakarta alhamdu, bukan alhamdu. Banyak itu anak-anak kalau saya ajarin itu masih alhamdulillah, dilipat lidahnya alhamdu. Dalnya lidahnya itu ditekan kepada ujung gigi alhamdu, bukan alhamdu. Nah, alhamdulillahi rabbil alhamdu. Nah, itu kadang-kadang nggak pas itu apa kalau kita yang dengar, orang lain nggak tahu beda alhamdu. Nah, alhamdu. Yang banyak bisa a'udzu, a'udzu. Nah, a'udzu itu yang ringan-ringan itu. Ibu-ibu, bapak-bapak kalau nanti mau ngaji Al-Fatihah nanya ke Ustaz Sodik, yang penting daftar ke sini. Kita ajarin ngaji, tapi datang ke sini. Jangan sampai tua Fatihahnya enggak benar. A'udzu billahi minasyaitonir rajim. Gitu. Bis bukan bis gitu kan. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin, bukan rabbil alamin, rabbil alamin, alamin. Ar-Rahmanir Rahim. Maliki yaumiddin, maliki yaumiddin, maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Nasta'in. Ihdinas, bukan ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta, bukan an'amta, an'amta, an'amta alaihim. Ghairil bukan ghairil maghdubi alaihim waladdallin. Jadi itu biasa di sini kalau udah mau ngimamin saya tes Fatihahnya itu ya, biar itu penting. Orang kalau udah fasih Fatihahnya, insya Allah baca Quran ke belakang itu akan mudah fasih. Benerin Fatihahnya, makanya disebut Fatihah pembuka. Kalau Fatihah udah bener terus ke belakang itu bener bacaannya. Makanya ada yang talqin tuh, teman kemarin itu udah doktor dari Maroko, talqin lagi Al-Fatihahnya. Kadang-kadang kita yang baca tuh nggak tahu kalau salah.
kayak make begini nih, kayak pakai kopiah, nggak tahu kalau miring. Padahal miring gitu loh. Oh iya ya miring. Pas difoto miring, oh miring benerin gitu. Itu sama. Bukan dia bodoh, bukan, tapi yang sudah biasa nggak terasa kalau itu salah. Maka disebut ini kemungkaran yang terbiasa, yang lumrah dalam kebiasaan kita. Karena nggak nganggap kemungkaran gitu ya. Wa minha, dan di antara kemungkaran ya, tarasilul muadzin, memanjang-manjangkan orang azan, memanjang-manjangkannya orang azan, fil adzani, dalam azan, memanjangkan. Tarasil itu panjang tapi melingkup-lingkupkan. Allahu Akbar. Itu tarosil itu udah lingkuk-lingkuk gitu. Watatwiluhum, dan panjang. Ini matobi kok panjangnya sekian panjang gitu itu ya. Nah, itu biasa. Bimaddi kalimati, dengan memperpanjang kalimat-kalimatnya. Fadzalika, manapun hal itu, mungkarun, kemungkaran, makruhun, yang dimakruhkan. Artinya apa? Dibenci oleh Allah tapi tidak haram. Enggak apa-apa. Artinya tidak apa-apa untuk mendapatkan siksa, tapi Allah tidak suka itu untuk panjang-panjang begitu. Wa minha, dan diantaranya kalamul qassasih, ucapannya tukang cerita, wal wa'adhi, dan tukang ceramah, tukang memberi nasihat. Alladzina, adalah mereka, yumzijunya, yang mencampurkan mereka, bikalamihim, dengan ucapan-ucapan mereka, al-kadzibah, al-kadzibi, kalamnya bikalami, al-kadzibi, yang bohong, wal adalili, wal adalilah, adalil tapi ada alnya mandi, wal adalili, dan kesesatan, wal khurafati, dan khurafat itu penyimpangan-penyimpangan, wal khurafati, dan penyimpangan-penyimpangan. Ada orang yang kalau beri ceramah itu bluffing, ya, campurkan dengan halu, cerita yang enggak. Awalnya benar, tapi dibikin halu, ditambah-tambahin, ya, dibumbu-bumbuin, yang bumbunya itu kebohongan, dibumbuin dengan kesesatan. Ibu bapak coba nonton film Wali Songo. Nonton film Wali Songo. Itu kadang-kadang yang diceritakan yang aneh-aneh. Ya, mana ada orang nonton Wali Songo ingin meniru cara dakwah Wali Songonya? Enggak, paling anehnya apa? Pedang jadi api. Bisa jalan di atas air. Sakti ketika ngomong dia bisa keluar emas. Pas jalan dia bisa terbang. Akhirnya orang yang nonton Wali Songo itu ingin niru Wali Songo, aneh-anehnya yang mau ditiru. Enggak muncul sebagai pendakwah yang mengayomi masyarakat, yang alim baca Quran gitu. Banyak yang kadang-kadang cerita Nabi dibumbu-bumbuin dengan dirinya sendiri, dengan keinginannya sendiri. Cerita tentang ulama ditambah-tambahin menjadi enggak jelas. Itu adalah dianggap lumrah. Untuk apa? Biar orang semangat. Biar semangat iya, tapi nggak boleh bohong. Kalau nggak ada jangan dibikin ada, gitu ya. Kecuali kita analisa, lain lagi. Ini kadang-kadang nggak ada ditambah-tambahin dalam ceritanya. Ini biasanya tukang cerita, tukang ceramah. Makanya banyak ceramah itu yang nggak cukup ilmu, nyampe di tengah habis ilmunya, waktunya masih banyak, hanya cerita yang enggak, ngelucu yang enggak sembarangan gitu ya. Ini dianggap lumrah, namanya penceramah gitu loh. Padahal dia ngarang-ngarang tidak benar. Cari ilmu yang pas pada mereka, tidak ngarang-ngarang yang bohong, tetapi diperlukan oleh mereka itu.
Allahumma anfa'na bima 'allamtana, Allahumma anfa'na bima 'allamtana, Allahumma 'allimna bima yanfa'una, Allahumma faqihna wa faqih ahlana wa qarabatin lana fi dinina. Rabbana atina fid dunya hasanah wa fil akhirati hasanah wa qina adzabannar. Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin walhamdulillahi rabbil alamin. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.